قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. یعنی یقین بکن، انچیں مردم ہستاں، جاوید غامدی و گاٹیں مردم، مچی انچیں نشتہ مردمان علم دین سکارینی، لیکن جہالت پھیلائینگا ایں۔ محمد علی انجینئر والا مردم جہالت پھیلائینگا ایں۔ مردمان علم دینا چی دور برگا ایں۔ مخلوق ہمیشانی واسطہ پدا عاشق انت۔ مخلوقات ہمیشاں گوش دار انت کہ بلائیں ہستی انت گوشی۔ جہالت پھیلائینگا ایں مردمانی توکا، وتی عقلا چلائینیت۔ جاوید غامدی چہ بلائی، ایشی اگر یک مردی ڈنا ایں، مثلاً دبئی ایں، مسقط ایں، ڈنی ملک ایں، وفات بو، جنے کرا و نیتکا، ایشرا عدت پر نہیں، چی ظالم۔ عدت پر نیست۔ چیا کہ مرد و جن یک جاگہ نہ بوتگاں، عجیب ایشانی جہالت۔ حالانکہ عدت واسطہ مرد و جن یک جاگہ بوگ ضروری نہیں۔ اگر یک مردی مثلاً اشی کہ ڈنی ملکاں روت، وفات کنت، چی جنین عدت مکنت؟ اے چونی گپی؟ نو آ عقل سرا کار گیت۔ عدت ہمیں واسطہ ایں کہ زانگ بہ بی چک کس نہیں، نو کہ زان یقینی چک نہیں، پرچہ عدت بکن؟ عجیب، یعنی اے جہل نہ پھیلائینگا ایں، چی پھیلائینگا ایں؟ نو مخلوق ہمیشانی گپانی سرا چلگا ایں کہ بھئی اے بلائیں زانتکاری، اے بلائیں مطلب اشی کہ واقف کاری۔ یقین بکن، شریعت ءِ جو قانون انت، آ ایشیں کہ اگر یک مردی نکاح کت، نکاح دیوان وفات کو، جنے کرا نہ شتا، اے جنین ءَ را عدت نیست۔ لیکن اگر مرد شو، وتی جنین کرا سر بوتو دا لوگا، تحت سرا نشت، یعنی صحبت، یعنی کہ چی گوشنتی، ہما خلوت صحیح بوت، اگر نو اگر ای طلاق داں، شر عدت پر۔ اگر نکاح دیوانا نکاح بوت تو مردا وفات کو، بالکل جنین ءَ را عدت پر۔ وفات انچیں چیزی بلی سو خلوت صحیح نہ بوتا، لیکن اشر عدت پر۔ نو تو اندازہ بجن، چچو شریعت راہ بارگ انت۔ اگر نکاح بوت تو طلاق داتا نہ شتا، عدت نیست۔ لیکن اگر شتا اودا لوگا، چاہے یک جاگہ آد، مطلب اشیں کہ یک جاگہ ای مرد و جنی بی یا نبی، لیکن خلوت صحیح کہ بوت، بس عدت پر انت۔ خلوت صحیح مطلب اشیں کہ چو یک جاگہ بوتگ ات، لوگا یک جاگہ بوتگ ات، بس خلوت صحیح بوت، نو اشر عدت پر انت۔ نو یک مرد جنی زندگی گوازینتا، چک استے، نو ڈنی ملکا وفات بو، یا ڈنی ملکا طلاق داتا، نو چی اشر عدت پر نہیں؟ تو مقصد گپ ایشیں کہ جہالت پھیلائینگا مخلوق۔ اور ما و شما پدا ہمیشہ سوشل میڈیا توکا اشان چاریں۔ اور ما اشانی سرا انچو یعنی کہ بس آپ ان رتکگیں کہ بھئی شریں گپ جنگا۔ جاوید غامدی گوشی بالکل گانا گناہ نہ انت۔ ہچ وڑا گانا بجانا گناہ نہ انت۔ اللہ رسول فرمانی آ کہ گانا گوشداری قیامت تا آئی گوشانا گرمیں سرپ مان کنگ بیت۔ ای گوشی گناہ نہ انت۔ عجیب یعنی۔ گوشی روح غذا انت۔ اور پدا مثال دیاں حضرت داؤد ءِ کہ حضرت داؤد وقتی کہ وش گٹی ءَ زبور ءَ را ونتا، کوہاں آئی گوما تسبیح کتا۔ اگر کوہاں تسبیح کتا، ای معجزہ۔ اللہ نبی دستا معجزہ پیش داشتا۔ اور کوہ چونائی تسبیح کنگا انت۔ کوہ تسبیح کنگ حضرت داؤد معجزہ نہ انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتی کہ ابو جہل ءَ را گو، گوشتی منی دستا چیا؟ واجہ فرمائیں یعنی کہ ہما تی دستا من بگوشیں یا تی دستے توکا وت بگوشاں؟ سمجھتے نا؟ ہما دستے، ہما چی گوشنتی سنگاں تسبیح ونت۔ واجہ فرمائیں ما ہما سنگاں زانی کہ آ تسبیح واننت۔ اور صحابہ فرمانا ما اشکتگاں تسبیحانا۔ تو مقصد گپ ایشیں کہ معجزہ ای نہیں کہ اللہ رسول کہ ہما سنگا تسبیح ونت۔ معجزہ ایشیں کہ ہما تسبیح آواز ڈنا درت، ورنہ سنگ ہر وقت تسبیح وانگا انت۔ اے سنگ و اے کوہ، اے ہرچی ہر وقت تسبیح وانگا انت۔ اللہ قرآن گوشگا انت۔ سورہ بنی اسرائیل توکا اللہ پاک فرمانی، ہرچی منی تسبیح کنت۔ تو تسبیح معجزہ نہیں پیغمبرے، ہما آواز دراہگ و مردمانی گوشا کپگ ای معجزہ انت۔ وقتی کہ اللہ رسول ہما کنٹا را یلہ دا، تو آ کنٹا گریت جمعہ روچا کہ واجہ ساریا منی تکا داتگ و خطبہ داتا، نو منبری بنت۔ تو ہما استوانہ گریت، ہما حنانہ گریت۔ تو صحابہ فرمائن، اللہ رسول تسلی دا، انچو گریتے گندے گونڈے چک چون گری۔ تو مقصد اشیں کہ چیزانی درسینانی توکا اللہ پاکا یک چیزی مان کتا، بلے منی تی سمجھا نیت۔ تو معجزہ ہمیں چیزیں کہ آئی آواز درت۔ کنڈ چونائی تسبیح کنت، بلے آئی آواز کہ درت، ای اللہ رسول معجزہ ہے۔ نوں ننداں گوشاں کہ حضرت داؤد کہ وقتی کہ کوہان تسبیح کتا، لہذا ای گانا گناہ نہ انت۔ تو منی عزیزاں، اے درو غلطیں چیزاں، اشاں چی مردم بہ بچیت۔ تو علم دین توکا وتی شوقا مردم پیداک بکنت۔ علم دین ضرور حاصل بکن۔ علم دینا چی چی بی؟ ترا شرک و کفر و بدعت و غلطیں چیزانی تمیز ترا بیت۔ پہ تو زانے چی چیز شرکیں، چی کفریں، اور کجام چیز بدعتیں، کجام چیز غلطیں، ما کجام چیزا بکئیں، کجام چیزا مکئیں۔ علم حاصل کنگے ترا ہمیں فائدہ بیت۔ تو علم کہ نہ بی، صاف ظاہر ہے۔ یک مردے ات عید روچا وانگا لگے اشراق۔ حضرت علی فرمائے، زنا ترا علم نیست کہ عید روچا اشراق وانگ نہ بی؟ عید روچا اشراق وانگ منع انت۔ گوشتی، منا علم نہ بوتا۔ حضرت علی فرمائنت، اللہ رسول فرمائنتا، عیدانی روچا، عیدا چی سوا دگہ، یعنی اشراق وغیرہ نماز وانگ اجازت نیست۔ تو یعنی علم مردمارا ببی کہ کجام کار کجام ٹیم با کت کنے، کجام ٹیم کت نہ کنے۔ رب کعبہ قسم، جاوید غامدی گوشی، رمضان تراویح تو سرے سے کوئی نماز ہے ہی نہیں۔ یعنی تو نوں اندازہ بجن، تراویح سرے سے کوئی نماز ہے ہی نہیں۔ آس وت کا آس کی نہیں، نوں تو ٹلنگو کی گورے دیے۔ اے قوم وت تراویح چی بیزاری، نماز چی بیزاری۔ نوں کہ تو گوشے سرے سے کوئی نماز ہے ہی نہیں، نوں یہ چون نماز کا؟ دنیا نماز نہ کا چیا؟ جاوید غامدی گوشتا، یہ تو سرے سے کوئی نماز ہے ہی نہیں۔ نوں چونی کن؟ تو منی عزیزان، نبی کریم صلی اللہ علیہ وسلم، بخاری توکا موجود ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رمضان سے روچ تک اتک، نماز کت، صحابہ واجہ پشتا نماز کت۔ نوں رندا رش لگے، چاریں روچا واجہ در نیتک۔ واجہ فرما، من دوشی دیست کہ رش لگتگت، شما منی انتظار آتت، من زان کہ چیا، لیکن منا ترست کہ مگا بیائیں شمے سرا نماز فرض مبی۔ نوں اے ٹیما نماز نام تراویح و نیا، تراویح رندا کنگ بوت۔ چیا ہر چار رکعت چی بعد مردماں آرام کت، استراحت کت۔ نوں ایشی نام بوت تراویح، یعنی استراحت و آرام کنگ نماز۔ بس ہمیں نام مشہور بوت، ورنہ ایشی نام قیام اللیل بوتا۔ نوں مقصد پر نامے چینج بوگا چی مطلب اے نہیں کہ تو آ چیزیں انکار بکن۔ رندا حضرت عمر رضی اللہ تعالی عنہ چارے کہ حضرت ابوبکر دورا مخلوق وتی وتی وڑا نماز آیاں، دو اودا اوشتاتا، چار اودا اوشتاتا، ہر کا وتی پیمے۔ پرچا من اے درسانا یکیں قاری پشتا جمع مکی؟ تو حضرت عمر مردمانا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ پشتا جمع کو، حضرت ابی ار فرمائے شانا 20 رکعت نماز بوانے۔ تو حضرت ابی بن کعب درسانا یک جاگہ نماز دات، امام بوت تو درائی پشتا اوشتاتاں۔ حضرت عمر ادا لفظ استعمال کو، چونیں وشیں نیکیں نوکیں چیزی من شروع کت۔ اے وشیں نوکیں چیزی، لفظ بدعت گو، بلے بدعت آ نہیں جو، یعنی اللہ رسول فرمائنتا، کل بدعت ضلالہ و کل ضلالت فی النار۔ گڑا خلفاء راشدین چون آ بدعت کت؟ ادا وتی ہما معنی توکا کہ نوکیں چیزی یعنی من شروع کو، اے چرا چیزا شترے کہ ہر کا وتی وتی وڑا انت۔ ہما روچا چی پہ تراویح پوری امت ونت۔ اے بلائیں بلائیں جیدی صحاباں کس انکار نہ کت۔ یک امت یعنی حد یا زمانہ تک کس انکار نہ کت۔ نوں جاوید غامدی ار سمجھات کا کہ اس سرے سے کوئی نمازی نہیں۔ صحابانی سمجھا نیت، تابعیانی سمجھا نیت، تبع تابعیانی سمجھا نیت، جاوید غامدی سمجھات کا کہ تراویح سرے سے کوئی نماز ہے ہی نہیں۔ نوں چون کنے؟ اللہ رسول فرمائے، آخری دور کے کہتے، آخری دور توکا ان یرفع العلم، علم چست بی، و یثبت الجہل، جہل جاہلی دیما کہتے۔ حضرت عمر آرا العیاذ باللہ علم نبوتا، جاوید غامدی آرا علم است۔ یعنی تو اندازہ بجا مرچی میں قوم حال چی انت؟ حضرت عمر آرا ریجیکٹ کنت، حضرت عمر آرا یکشو کنت، حضرت عمری کتگیں گپا را درنگے سرا کنت، لیکن جاوید غامدی گپا دلے توکا جاگہ دنت۔ یعنی تو اندازہ بجا ای حال انت۔ یک عالمی گوشی، جاوید غامدی تو بہت بڑے، یکیا گوشتا کہ عالم ہے، کیوں بھائی؟ گوشی ٹی وی پہ آتے ہیں، ٹی وی پہ آنا گڑا مطلب نشانی کہ بڑے عالم ہیں۔ یکے ٹی وی سرا کہ ہمیں گپ مطلب ثبوت بوت۔ کجا اشی ونتا، کجام مدرسہ، کجام اشی استاد کے ہاں، اشی کجا چی سند حاصل کتا، اشی مطلب اشی حدیثانی استاد کے، حدیثانی اجازت شر کے داتا، ہچ دلیل نیست۔ بس چی وتی مطالعہ اسٹڈی، بس بنتا قوم ءِ مطلب اشی مفتی و قوم ءَ را فتویٰ دنت۔ اے حال مرچی مئے ملک ءِ مئے عوام ءِ بنتا۔ خدا را وتی علماءانی سرا بھروسہ بکنت، وتی مفتیان کرام سرا بھروسہ بکنت، وتی راہ بگرت، ورنہ اے وڑیں جاوید غامدی والائیں مردم ترا تباہ کننت۔ و ترا پتا تک بھی نہ چلیت، اے انچو ترا برباد کنت۔ تو منی عزیزاں، علم ءِ قدر منا و ترا لازم کنگی، ورنہ یاد بدار کہ اے وڑیں مردم منا و ترا چہ دنیا و آخرت دوئیناں تباہ کننت۔ دنیا و آخرت منی تئی دوئیں برباد کناں و منا و ترا پتا تک بھی نہ چلیت۔ اللہ ءِ رسول فرمائنت، یک دوری کیت، یدرس الاسلام کما یدرس الشیء الثوب۔ اسلام کوہن بیاں، چو گندے پچ انسان کوہن باں، انسان گد گندے چو کوہن باں، ہمے پیم اسلام بیت انت۔ تو آ زمانہ کہ کیت انت، حتی لا یدری ما صیام ولا صلاۃ ولا نسک ولا صدقہ، مردم نزاناں نمازانی طریقہ، نہ روچگانی، نہ حج، نہ زکات و صدقہ، اے درس چی مردم بالکل دور بنت، یعنی نزاننت، بالکل علم آنی توکا نبیت۔ وتی نماز کنگا نزان کجا سجدہ سہو کیت، وتی نماز کنگا نزان من نماز چون پرشت یا نہ پرشت، ہچ اے چیزانی بارہ آرا سد نبیت۔ واجہ فرمائنت، اور پدا اے دور توکا یک انچیں شپے کیت انت، آ باز خطرناکیں شپے بیت۔ آ شپے توکا لا یبقی فی الارض منہ آیہ، قرآن درو چست کنگ بیت، قرآنانی جند ایر باں، بلے یک آیت آئی توکا مان نہ بیت۔ تو ہر قرآن پچ کن، صاف صاف تاک بنت، درسیں آیت چست کنگ بنت۔ قرآن ءَ را یک آیتے بھی مان نبی کہ یکے بوشی کہ من یک آیتے بوانی۔ اللہ ءِ نیمگا چہ حکم کیت انت، ناقدریں مردم کہ قرآن ءِ قدر ءَ نہ کننت آ دور ءِ توکا، آ زمانہ ءِ توکا، آہانی واسطہ قرآن چست کنگ بیت۔ اور مخلوق پدا گوشنت، پیرین و کماش گوشنت کہ مئے پت و پیرکان ما دیستا اے وڑ، اے وڑا کہ آہاں گوشتا لا الہ الا اللہ، بس آ ٹیم کہ بی نوں پدا مردمانی سرا قیامت قائم بیت۔ یعنی الحمدللہ تنگہ تک اے وڑ نہ انت، بلے دیما یعنی اے روچ پیداک ات۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.